أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا صاحب العصر والزمان. ماه مبارک رمضانی شرسبدونی 27 لا اعمال کتو دعا کتو عطا وارد سوسیوت ماه رمضانی چھن کنیانوگنا لیک سنا با فضیلتین موید پیچھن چگین 27 چھن اهل سنت پس دیسان پیانوگ شب قدر منائی بچائین و غتین بعض دعا کنی قرائن کتوی کا تقریبا غتا دی احتمال پشید کی دیسان پیانو شب قدر نظر باید پی ولذا غتی بعض بزرگانیس اگر دیسان پیانو کتو شب قدر ان نظر باید پی احتمال پی کا شب قدر اعمال کن مثل قرآن گوی که خور باید پی دی اعمال کن مال لکھومت پلو شانغتا تقریبا دی ان نکتو دی عظمت ان موت پیسان پو می بود پوت پی مینگنا مانگمو طولانی من مدیا قرآن گوی که خور باید پی دی اعمال پو بکی اللہ زیر باید پی خب دیو انشاءاللہ اگر کہ دسان پنگا تو ان غتا اللہ غیونو زیر باید پی امید پی کا خورنا چا مشکل مت دسان پنو غتا غسل مستحب زرد غسل تاموید پو وانگیس رسکا فقر کعدنیس مولا فقر کعدشبی مولا امیر المؤمنین علیہ الصلاة والسلام اس کے سلمولت کی گار رے کا حمد پزیر الاشک پے کا سورہ تبارک الذی بیدہ الملک سورہ ملک پو تلاوت بچا اگر دو کا تو جنٹس ہونے کا تو قل هو اللہ احد پو 25 بار نشور ساغا مول نا ڈگلو فقر کعدشبی نزنگی سکا سلام تچا دی فق پوگا سوچی گزمال لکھونے کا تو غفر اللہ لہو ولی والدیہ مولا اس کے سلمولت خداز خواہ بخشش بچائین کھویتا ناما بخشش بچائین مولا امام سجاد علیہ السلام اس دسان پینوگ اولی چھانی کے نامو تک سخپا سکدمو دی دعائے شریف پو تلاوت بنجوک ستپا اللہم ارزقنا التجافی عن دار الغرور والإنابة إلى دار الخلود والاستعداد للموت قبل حلول الفوت. خدایا دی فریب تنگ موید پی دنیا پی شیطان نانگا تغرینز دوک پوید پو روزی بوس و ہمیشہ دوک پوید پی نانگ پی طرف لا نگا لوگ پی نگا توجہ شاید پی ارس دیو روزی شزده بوس و شیع بسان دون لا شچس پی میگنا چتق شاید پو ارز نگی فریس روزی شزده بزره اللهم ارزقنا التجافي عن دار الغرور والإنابة إلى دار الخلود والاستعداد للموت قبل حلول الفوت. وینشور سبدونی چھن پینوک دعا چک دچ وارد سوسیوتا مفاتینوک دی دعائے شریف پوین بسم الله الرحمن الرحيم يا ماد الظل ولو شئت لجعلته ساكنا وجعلت الشمس عليه دليلا ثم قبضته قبضا يسيرا يا ذا الجود والطول والكبرياء والآلام لا إله إلا أنت عالم الغيب والشهادة الرحمن الرحيم لا إله إلا أنت يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا الله يا خالق يا بارئ يا مصور يا الله يا الله يا الله لك الأسماء الحسنى والأمثال العليا والكبرياء والآلام أسألك أن تصلي على محمد وآل محمد وأن تجعل اسمي في هذه الليلة في السعداء وروحي مع الشهداء وإحساني في عليين وإساءتي مغفورة وأن تهب لي يقينا تباشر به قلبي وإيمانا يذهب الشك عني وترضيني بما قسمت لي وآتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة
وقنا عذاب النار الحريق وارزقني فيها ذكرك وشكرك والرغبة إليك والإنابة والتوبة والتوفيق لما وفقت له محمدا وآل محمد صلى الله عليه وعليهم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. دی اعمال کن انشاءالله توفیق سونگه تو ملک هونچا خدا یرسان بذات از گنگ میشی تیانا قبول بشک گنگ ما ملک هم باید بی توفیق شزده بشک. اللهم عجل لوليك الفرج والعافية والنصر واجعلنا من خير أعوانه وأنصاره برحمتك يا